انتہائی ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، کافی دیر توں تساں احباب علماء کرام دے خطابات سݨدے ٻیٹھے ہو۔ دعا ہے اللہ تعالیٰ علماء کرام دی زندگی اچ اللہ برکت پاوے اور تساں احباب دی اللہ حفاظت رکھے اور اللہ تعالیٰ سݨݨ سݨاوݨ قبول فرماوے اور اللہ سمجھݨ دی تے عمل دی توفیق بخشے۔ سب توں ضروری چیز ہے جیڑھی، اور ہر بندے واسطے جیڑھی اہم چیز ہے، اور جیڑھی ہر بندے دی نجات دا ذریعہ بݨنی ہے، اور دنیا آخرت دے تمام بھلائیں دا سبب بݨنی ہے، او ہے ایں موجودہ دور اچ، دنیا دی ایں عارضی زندگی اچ اللہ دے پاک پیغمبر، آخری نبی، آخری رسول، تاجدار ختم نبوت، سید الانبیاء والمرسلین، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا تعارف، نبی پاک دی سنڄاݨ، اللہ دے پیغمبر دی پہچاݨ جیڑھے بندے کوں نصیب ہو ڳئی ہے، او بندہ دنیا اچ ہی کامیاب ہے، او بندہ آخرت اچ ہی کامیاب ہے۔ اور جیڑھے مسلمان کوں، جیڑھے انسان کوں اللہ دے پیغمبر دی سنڄاݨ نہیں، نبی پاک دی پہچاݨ نہیں، اوندے مسلمان ہووݨ اندر شک ہے، مسلمان ہووݨ تاں دور دی بات ہے، اوندے بندے ہووݨ اچ ہی شک ہے۔ کیونکہ نبی کریم دی پہچاݨ، سنڄاݨ، آپ دی معرفت، آپ دا تعارف انتہائی ضروری ہے۔ اساں اگر چاہندے ہیں کہ ساݙی اولاد ساݙا ادب کرے، تاں نبی دی سنڄاݨ ضروری ہے، کیونکہ اولاد کوں پیو ماء دا ادب نبی پاک نے سکھائے۔ نبی سئیں دی سنڄاݨ تھیسی تے ادب تھیسی۔ اگر اساں تساں چاہندے ہیں کہ روزی ساکوں حلال نصیب ہووے تے حرام کنے بچوں، تے ول ساکوں نبی پاک دی پہچاݨ کرݨا ضروری ہے، کیونکہ حلال دی نشاندہی ساکوں نبی نے کیتی ہے۔ اگر اساں چاہندے ہیں کہ اساں نمازی بݨوں، تاں ول وی نبی پاک دی سنڄاݨ ضروری ہے، کیونکہ ساکوں نماز پڑھݨ دی رغبت اللہ دے نبی نے ݙتی ہے۔ تساں اگر چاہندے ہو کہ معاشرے چ سکھی زندگی گزاروں، ول وی نبی دی سنڄاݨ ضروری ہے، کیونکہ سکھی زندگی گزارݨ دے بہترین اور سنہری اصول ساکوں اللہ دے پیغمبر نے ݙسائے۔ حیا نصیب تھیندے نبی دی سنڄاݨ نال، ادب نصیب تھیندے نبی پاک دی سنڄاݨ نال، اخلاق نصیب تھیندے نبی پاک دی سنڄاݨ نال، عزت نصیب ہوندی ہے نبی پاک دی سنڄاݨ نال، توحید دی سمجھ آندی ہے نبی پاک دی سنڄاݨ نال، اپݨے پرائے دا پتہ لڳدے نبی پاک دی سنڄاݨ نال، حیا دا پتہ لڳدے نبی پاک دی سنڄاݨ نال، بندہ نمازی بݨدے نبی پاک دی سنڄاݨ نال۔ جے بندے کوں اللہ دے پیغمبر دی سنڄاݨ تے پہچاݨ نہیں، نہیں پتہ ساݙے حضرت نبی پاک دا ناں کیا ہا، نہیں پتہ جو ساݙے حضرت نبی پاک دے ابے جی دا ناں کیا ہا، نہیں پتہ کہ ساݙے نبی پاک دی اماں جی دا ناں کیا ہا، نہیں پتہ کہ نبی پاک دا اخلاق کیا ہا، نہیں پتہ کہ نبی سئیں نماز کیویں پڑھدے ہن، آپ دی تہجد کیویں ہوندی ہئی اور آپ دی تلاوت کیویں ہوندی ہئی، آپ دی نبوت دی زندگی کتنا ہے، آپ دی پوری زندگی کتنا ہے، مکے اچ کتنا عرصہ رہی ہن، مدینے اچ کتنا عرصہ رہی ہن۔ جے آپ دا بایو ڈیٹا نہیں پتہ، آپ دی معلومات اگر کہیں کوں نہیں پتہ، تے اوندے کلمے پڑھݨ دا کوئی فائدہ نہیں۔ ہر کم توں پہلے اور اللہ پاک دے ہر فضل توں پہلے، ہر دانائی توں پہلے، ہر مصروفیت توں پہلے، ہر ادا توں پہلے، اکھ دے جھمکاوݨ توں پہلے، کنیں دے سݨݨ توں پہلے، زبان دے ٻولݨ توں پہلے، قدم چاوݨ توں پہلے، ہتھ دی حرکت توں پہلے، دماغ اچ سوچݨ توں پہلے، روٹی دے نوالے تے لقمے کھاوݨ کے پہلے، پاݨی دا گھٹ پیوݨ کے پہلے، رات دے نندر تے آرام تے سکون دے خراٹیں کنے پہلے، کپڑے پاوݨ کے پہلے، زندگی اچ اتلا ساہ گھنݨ کے پہلے، ہر شے کے پہلے از حد ضروری ہے، ٻہوں زیادہ ضروری ہے، لازم ضروری ہے اللہ دے رسول پاک دی سنڄاݨ رکھݨا۔ جیکوں نبی پاک دی سنڄاݨ مل ڳئی ہے، اللہ اوکوں اپݨے ولییں اچ شامل کر ݙیندے۔ اور جیکوں نبی دی سنڄاݨ نہ ہووے، اوندے اچ تے جانور اچ کوئی فرق نہیں۔ اوندے اچ تے جانور اچ کوئی، شکل بندیاں آلی ہے، لیکن ہے جانور، کھوتا ہے۔ جیکوں نبی دی سنڄاݨ دا پتہ کائنی، او اپݨے آپ کوں بندہ کیویں سݙا سڳدے؟ تساں پڑھے لکھے لوگ ٻیٹھے ہوسو، بڑے معزز لوگ ٻیٹھے ہو، بڑے عزت دار ٻیٹھے ہو، بڑے سمجھدار ٻیٹھے ہو، ہر کوئی اپݨی گریبان اچ آپ جھاتی پاوے کہ کتنا ہک نبی پاک نال تہاݙا ساݙا تعلق ہے۔ جیڑھے نبی دے ہتھوں اساں حوض کوثر پیوݨ دی امید رکھدے ہیں، اوں نبی کوں سنڄاݨدے کتنا ہو؟ جیڑھے نبی پاک کنے تساں سفارش کراوݨ دے چکر اچ ہو، تساں اوں نبی کوں پہچاݨدے کتنا ہو؟ جیڑھے نبی دے ہتھ اچ قیامت آلی جھنڈا ہووݨے تے جیڑھے جھنڈے تلے اساں کٹھا تھیوݨے، جیندے ہتھ اچ جھنڈا ہے، تساں اوکوں ڄاݨدے کتنا ہو؟ تعارف ضروری ہے۔ جیڑھے بندے کوں نبی دی سنڄاݨ نہیں، او بندہ ناکام ہے۔ کروڑاں پتی کیوں نہیں؟ ارباں پتی کیوں نہیں؟ اوندے کنے 15 15 گاݙیاں کیوں نہیں ٻدھیاں کھڑیاں؟ مربعیاں دا مالک کیوں نہیں؟ ڈگری ہولڈر کیوں نہیں؟ کوالیفائیڈ کیوں نہیں؟ پڑھیا لکھیا کیوں نہیں؟ جاہل ہے، اے چٻل ہے، اے جانگلی ہے، اے جانور ہے، جیکوں وقت دے پیغمبر تے ساری کائنات دے نواب دے تعارف دا پتہ کائے۔ نبی دی سنڄاݨ ضروری ہے۔ اڄ اساں حلال حرام رلائی پئے ہیں، اوندی وجہ ہے کہ ساکوں نبی دا پتہ کائے۔ رشتہ داریں نال اساں کستائی پئے ہیں، وجہ ہے کہ ساکوں نبی پاک دا پتہ کائے۔ ساݙے اچ بے ادبی ہے، اساں پیو ماء دا ادب نہیں سے کریندے، اوندی وجہ ہے کہ ساکوں نبی پاک دا پتہ کائے، تعارف کائے۔ جے نبی سئیں دی سنڄاݨ تھی ونڄے تے معاشرے تبدیل تھی ونڄن، حالات تبدیل تھی ونڄن، امن آ ونڄے، سکون آ ونڄے، راحت آ ونڄے، اللہ زندگی مبارک بݨا ݙیوے۔ پہچاݨ ضروری ہے۔ قبر اچ جیلے بندہ ویسی، فرشتیاں سوال کرݨے، من ربک، تیݙا رب کوݨ ہئی؟ ما دینک، تیݙا دین کیا ہا؟ نال انہاں نے اے وی پچھݨے، من نبیک، تیݙا نبی کوݨ ہا؟ اساں ڈیرہ غازی خان دے پرلے ٹرائبل ایریا اچ ہک دفعہ ڳئے ہوئے ہاسے تے ہک بندے کولوں پچھے سے بھئی تساں کیندی امت ہو؟ انہیں کہ سردار جمال خان دی۔ کیویں کھلدے پئے ہو؟ بڑے خوش تھئے ہو نا؟ مزید ہی کھل گھنو۔ جیڑھے بے وقوف کوں اے ہی پتہ کائنی میں امت کیندی ہاں، میݙا نبی کوݨ ہے، اے وی اللہ دی دھرتی تے رہندا پئے تے اللہ دے ݙتے کھاندا پئے۔ جیکوں اے ہی پتہ کائنی میݙا رہبر کوݨ ہے، ایندی زندگی پاکیزہ کیویں تھیسی تے کݙاں تھیسی؟ جیکوں اتنا ہی پتہ کائنی۔ اساں ہیں مسلمان۔ صحابی رسول آئے، آ کر کے آہدے، اللہ دے نبی، میݙی ہک لونڈی ہے، نوکراݨی ہے، میں اوکوں آزاد کرݨا چاہنا، کراں چا؟ آپ نے فرمایا، او مسلمان وی ہے؟ آہدے، اللہ دے نبی، او گونگی ہے، ٻول نہیں سڳدی، میکوں نہیں پتہ مسلمان ہے یا کائنا۔ آپ نے فرمایا، اوکوں پہلے میݙو گھن آ۔ او لونڈی کوں پکڑائے، گھن آئے۔ نبی سئیں اوندے کنے اشارہ کر کے پچھے، بھئی تیݙا رب کوݨ ہے؟ اللہ دے نبی گونگیاں دے وی نبی بݨ کے آئے ہن۔ پچھے نے، تیݙا رب کوݨ ہے؟ اوں اشارہ کیتے اپݨی انگلی نال آسمان دو، میݙا رب اللہ ہے۔ ول نبی سئیں پچھے، اے ݙسا، من انا، میں کوݨ ہاں؟ آپ دو اشارہ کیتے نے، میں کوݨ ہاں؟ یعنی اپݨا تعارف پچھے نے، میں کوݨ ہاں؟ او آکھݨ لڳی، اپݨی انگلی دے نال اوں ݙوجھی انگلی کھڑی کیتی ہے، بھئی تساں اللہ دے بھیڄے ہوئے رسول ہیوے۔ نبی سئیں فرمائے، اعتقها، ایکوں آزاد کر ݙے، فانها مؤمنۃ، اے ایماندار ہے۔ نبی سئیں اوندی نماز ݙٹھی ہئی، آپ اوکوں تلاوت کریندا ݙٹھا نے، آپ اوکوں روزہ رکھدا ݙٹھا نے، اوندے ایمان دی گواہی ݙتی نے۔ کیڑھی شے ݙیکھ کے؟ اپݨا تعارف تے اپݨی سنڄاݨ ݙیکھ کے۔ اے میکوں ڄاݨدی ہے، اللہ کوں ڄاݨدی ہے، چلو بھائی، آزاد کر ݙیو، اے مومنہ ہے، ایندے آزاد کرݨ دا تہاکوں ثواب لبھسی۔ نبی دی سنڄاݨ ضروری ہے، نبی دی پہچاݨ ضروری ہے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دے سامݨے ابو جہل آیا کھڑے، مٹھی بند کیتی کھڑے۔ وقت دا فرعون ہے، نبی دا وݙا تے ازلی دشمن ہے، اسلام دا دشمن ہے، کافریں دا سردار ہے، متکبر ہے، آکڑ خواہ ہے۔ مٹھی بند کیتی کھڑے، بھری کچہری اچ اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم کوں پیا آہدے، سچے نبی ہو، سچے رسول ہو، اللہ دے سچے ہوئے بھیڄے پیغمبر ہو، تے اے ݙسو میݙی مٹھی اچ کیا ہے؟ جے ݙس ݙیو، میں کلمہ پڑھݨ تے تیار ہاں۔ ایویں دھوکا ودے ݙیندے ہو، مذاقاں ودے بݨیندے ہو، لوکیں کوں ساݙے دین کے دور ودے کریندے ہو۔ ساݙے بت سب شے ڄاݨدن، تساں کشے نہیں وے ڄاݨدے۔ جے کشے ڄاݨدے ہو تے ݙسو ہاں بھلا ایں مٹھی اچ کیا ہے؟ میرے نبی کریم مسکرا پئن۔ بھری کچہری لڳی ہوئی ہے، بھریے بازار اچ کھڑے ہن۔ اللہ دے نبی فرمائے، ابو جہل، میں ݙساں کہ تیݙی مٹھی اچ کیا ہے، یا تیݙی مٹھی آلی بند شے ݙسے کہ میں محمد کوݨ ہاں؟ کجھ سمجھ آئی ہے؟ تعارف دی ڳالھ ہے نا۔ میں ݙساں، ݙیکھو میرو بھائی، یا اے ݙسے۔ ابو جہل آکھݨ لڳے، وت مذاق پئے کریندے ہو۔ میݙی مٹھی اچ جیڑھی شے بھلا کیویں ٻول سڳدی ہے؟ اے بے جان چیز ہے، اے کیویں ٻول سڳدی ہے؟ لوکیں کوں مطمئن پئے کریندے ہو، بھلا انہیں وی کنہیں ٻولیا؟ اللہ دے نبی فرمائے، تیݙی ٹینشن نہیں ہے، ساݙا معاملہ ہے، اجازت ݙے، تیکوں اے معاملہ منظور ہے یا کائنا؟ تیݙی مٹھی دے اندر بند شے ݙسے میں کوݨ ہاں؟ آکھݨ لڳے، ڳالھ مک ڳئی، رولا مک ڳیا۔ جے میݙی مٹھی بند وچ جیڑھی شے ݙس ݙیوے تساں کوݨ ہو، میں کلمہ پڑھݨ تے تیار ہو ویساں۔ اللہ دے نبی نے اشارہ فرمایا ابو جہل دی مٹھی دو، ہاں بھئی ݙساؤ میں کوݨ ہاں؟ مٹھی ابو جہل دی ہے تے ابو جہل دی مٹھی دے وچوں آواز آوݨ لڳ ڳئی ہے، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ اے ݙیکھ، ایویں مٹھی کھولی ہس تے وچ نکے نکے پتھر دے کنکر ہن، تلے سٹ گھتن سی۔ کنکر پئے آہدے ہن، تساں اللہ دے آخری رسول ہو۔ تے میرے ملݨ آلے ہو، آس پاس آوݨ آلے ہو، ڈگری تہاݙے کے ہوسی، میں انکار نہیں کریندا۔ زمیندار ہوسو، میں انکار نہیں کریندا۔ پڑھے لکھے وی ہوسو، سمجھدار وی ہوسو، سیاست دے ماہر ہوسو۔ اڄ میں مسافر پردیسی مہمان کوں اتنا تاں مطمئن کرو، کیا تساں اللہ دے نبی کوں وی سنڄاݨدے ہو یا کائنا؟ جے سنڄاݨدے ہو تے نشہ کیڑھی شے دا ہے؟ جے نبی کوں سنڄاݨدے ہو تے سودی کاروبار کیڑھی شے دا ہے؟ جے نبی کوں سنڄاݨدے ہو تے دھیریں بھیݨیں دے حق کوݨ پیا کھاندے؟ جے سنڄاݨدے ہو تے نبی دیاں سنتاں قتل کر کے گندے نالیں اچ کوݨ پیا پیندے؟ اگر نبی کوں سنڄاݨدے ہو تے مسجداں ویران کیوں ہن تے بازار آباد کیوں ہن؟ اگر نبی کوں کوں سنڄاݨ ڳیو۔ اللہ دی توحید دا پتہ کوئی نہیں تے شرک دے اݙے آباد ہن۔ اگر نبی کوں سنڄاݨ ڳیو، سودی کاروبار کیوں ہے؟ اللہ دا نبی او ہستی ہے، او ہستی ہے، بندے تاں بندے، نبی کوں پتھر وی ڄاݨدے ہن۔ بغیر سنڄاݨ دے موت آ ڳئی، کتے دی موت مرسوں، خنزیر دی موت مرساں میں اوں ویلے جیلے میکوں نبی دا پتہ کائنا ہوسی۔ میں مسلمانیں دے قبرستان دفن تھیوݨ دا حق نہیں رکھدا، کیونکہ مسلمانیں دے رہبر دا میکوں پتہ کائنی۔ میں کراڑ تھی کے مویاں تے کیویں بخشش تھیسی، حشر میݙا کیویں تھیسی؟ وݙا سرمایہ نبی دی سنڄاݨ، وݙی زمین نبی دی سنڄاݨ، وݙا پیسہ نبی دی سنڄاݨ، وݙی دانائی نبی دی سنڄاݨ، وݙی ذہانت نبی دی سنڄاݨ، وݙا سرمایہ تے وݙا پیسہ نبی دی سنڄاݨ، وݙی عقل مندی نبی دی سنڄاݨ۔ اللہ فرمیندے، جیڑھا میݙے پیغمبر کوں سنڄاݨ ڳئے، شکل دا کالا کیوں نہ، ہونٹیں دا موٹا کیوں نہ، قد دا چھوٹا کیوں نہ، چلدا زمین تے ودا ہوندا، پیریں دی آواز جنت دیاں حوراں سݨدیاں۔ کیکوں سنڄاتے سی؟ نبی پاک کوں۔ کیکوں سنڄاتے سی؟ اڄ تک کوئی سیرت دی کتاب کہیں سے پڑھی؟ اخبار ڈیلی پڑھدے ہیں، اخبار ڈیلی پڑھنے، سیرت دی کتاب کیندے گھر ہے، کوئی پتہ کائنی۔ او جیڑھے نبی دے امتی ہو، اوں نبی کوں سنڄاݨدے وی ہو؟ پتہ کوئی نہیں۔ سکھیں کوں اپݨے رہبر دا پتہ ہے، یہودیاں کوں پتہ ہے، عیسائیں کوں پتہ ہے، ہر مذہب والے کوں پتہ ہے۔ نہیں پتہ تاں مسلمانیں کوں نبی دا نہیں پتہ، نبی دے ناں دا نہیں پتہ، نبی دے تعارف دا نہیں پتہ۔ ݙوجھی ڳالھ سݨ ذرا، نبی کریم علیہ السلام نے فرمایا، میں اوں پتھر کوں اڄ وی ڄاݨداں جیڑھا نبوت کے پہلے میکوں سلام کریندا ہئی۔ کتنی وݙی ڳالھ ہے، کون ڄاݨدا؟ پتھر میکوں سلام کریندا، آقا گزردے پئے ہو۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، میں اوں پتھر کوں وی اڄ سنڄاݨداں جیڑھا میکوں نبوت کے پہلے سلام کریندا ہئی۔ اللہ دے پاک پیغمبر دی سنڄاݨ پتھر وی کریندے ہن۔ اڳلی دلیل سݨ ذرا، جے ایویں مر ڳیوسے تاں زندگی دا کوئی فائدہ نہیں۔ اللہ دے پیغمبر دی سنڄاݨ مسلمان واسطے وݙا سرمایہ ہئی۔ بینک بیلنس ہے نبی دی سنڄاݨ، بخشش دا ذریعہ ہے نبی دی سنڄاݨ، رحمت دے نزول دا ذریعہ ہے نبی دی سنڄاݨ، رزق اچ برکت دا ذریعہ ہے نبی دی سنڄاݨ، عزت تے عظمت دا ذریعہ ہے نبی دی سنڄاݨ، جنت دے داخلے دا ذریعہ ہے نبی دی سنڄاݨ، جہنم توں نجات دا ذریعہ ہے نبی دی سنڄاݨ، چہرے تے نور دا ذریعہ ہے نبی دی سنڄاݨ، اکھاں دی روشنی دا ذریعہ ہے نبی دی سنڄاݨ، کناں دے صحیح سݨݨ دا ذریعہ ہے نبی دی سنڄاݨ، زبان دی صحیح گویائی دا ذریعہ ہے نبی دی سنڄاݨ، دنیا کائنات اچ سوہݨی تے پاکیزہ زندگی گزارݨ دا ذریعہ ہے نبی دی سنڄاݨ، قبر جنت دا باغیچہ بݨے تے ذریعہ ہے نبی دی سنڄاݨ، پل صراط تے آسانی ہووے تے ذریعہ ہے نبی دی سنڄاݨ، بندہ اللہ دا ولی بݨ ونڄے تے ذریعہ ہے نبی دی سنڄاݨ۔ اللہ فرمیندے، جیڑھا نبی دا بݨ ڳئے، او میݙا بݨ ڳئے، جیڑھا نبی دا نہیں بݨیا، او ساݙا ہی نہیں بݨیا۔ نہ پیسہ بچا سڳدے، نہ زمیناں بچا سڳدے، نہ عہدہ بچا سڳدے، نہ عقل بچا سڳدے، نہ دانائی بچا سڳدی ہے۔ اللہ دے قہر کے نبی دی سنڄاݨ بچا سڳدی ہے۔ اللہ دی پکڑ کے نبی دا تعلق بچا سڳدے۔ اللہ دی گرفت کے نبی دی پہچاݨ بچا سڳدی ہے۔ اللہ فرمیندے، جیڑھا میݙے محمد کریم کوں سنڄاݨیندا ویسی، میں اللہ ولایت دا تاج پوا کے جنت دا وارث بݨیندا ویسی۔ ایݙے ݙیکھ، سارے پڑھے لکھے لوگ ٻیٹھے ہو۔ تریجھی دلیل ݙینداں۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام، ایݙے ݙیکھو، آپ ایویں ویندے پئے ہن تے ݙٹھے نے لوگ بھڄدے ودے ہن۔ اوئے کیوں پئے بھڄدے ہو؟ انہیں آکھیا سئیں، او جیڑھا سامݨے اٹھ کھڑا ہویا ہے، او چھتا تھیا کھڑے، بولا تھیا کھڑے، پاڳل تھیا کھڑے تے پھٹا کھڑے۔ میرے نبی کریم علیہ السلام فرمایا، کیوں؟ سئیں پتہ نہیں لڳا، اٹھ پھٹا کھڑے، کھاندے بندے کوں، بندے اوندے نیڑے نہیں لڳدے۔ نبی پاک ایویں ہولے ہولے ٹردے ڳئن تے اٹھ دے نیڑے تھیندے ڳئن۔ لوگ رکیندے رہ ڳئن۔ اللہ دے نبی تہاݙی گستاخی کر گھنسی، جانور اے، بے دید اے، کیا پتہ تساں کون ہو؟ میرے نبی نے کہیں دی نہیں سݨی۔ اللہ دے نبی جیڑھا اٹھ چھتا تھیا کھڑا، جیندے کہ لوگ بھڄدے ودے ہن، اللہ دے نبی ایویں اٹھ دے نیڑے تھیندے ڳئن۔ میرے منݨ آلیو، میرے جملے ضائع نہ کرائے۔ جیڑھا اٹھ چھتا تھیا کھڑا، جیندے کہ اوندا مالک وی بھڄدا ودا، اللہ دے نبی جوں ہی نیڑے ڳئن، اٹھ اپݨا سر نوا کھڑے۔ سارے آکھو۔ ٻاہر والے وی آکھو۔ جیکوں جیکوں نبی نال محبت ہے، او زبان چپ نہ رہوے، ول آکھو۔ اٹھ سر، پہلے تاں پھٹا کھڑا، چھتا تھیا کھڑا، ہݨ ارڑے کھیندرا۔ میرے نبی سئیں ایویں نیڑے ڳئے تے اٹھ دے سر تے تے کنڈ تے رحمت دا ہتھ پئے پھریندن۔ تے میرے نبی ݙٹھے اٹھ روندا کھڑا ہئی۔ سبحان اللہ۔ اے میرا نبی ہے جیڑھا اٹھیں واسطے وی مہربان بݨ کے آئے۔ ہیں؟ میرا نبی اٹھیں واسطے وی مہربان بݨ کے آئے۔ کیوں نہ وت قرآن دی آیت سݨاواں۔ اللہ پاک نے سچ فرمایا، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اے نبی جانوریں واسطے وی رحمت بݨ کے آئے۔ اٹھ گردن نوائی کھڑا، میرے نبی ایویں رحمت دا ہتھ پھریندے کھڑے ہن تے اٹھ روندا کھڑا۔ اللہ دے نبی فرمایا، اٹھ دا مالک کتھاں ہے؟ جی اللہ دے نبی، میں حاضر ہاں۔ آپ نے فرمایا، حیا نہیں آندی تیکوں، کھویندا تھوڑا ہیں، لݙیندا زیادہ ہیں، کیویں چھتا نہ تھیوے؟ اوئے میرے منݨ آلیو، جیڑھی ڳالھ میکوں سمجھ آئی ہے، او وی تیکوں سمجھا چھوڑاں۔ جانور چھتا تھیا کھڑا، کیونکہ اوندا حق پیا مریندا۔ اڄ وی چھتا او تھیندے جیندا حق مریندا پیا ہووے۔ جے حق نہ مریجے، کوئی بندہ کݙیں چور نہیں بݨ سڳدا۔ جے کہیں دا حق نہ کھویجے تے بندے کݙیں کیس نہیں کریندے ہوندے۔ اگر کہیں دے حق نہ کھویجن تے بندے کݙیں عدالتیں چ نہیں ویندے ہوندے۔ اگر اولاد دا حق نہ کھاویں، اولاد تیݙی بے ادبی نہ کریسی۔ اگر بھیݨ دا حق نہ کھاویں، بھیݨ کݙیں تیݙی بے ادبی نہ کریسی۔ اگر دھی دا حق نہ کھاویں، تیݙی دھی کݙیں تیݙے تے کیس نہ کریسی۔ چھتا او تھیندا رہندے جیندا حق کھویندا ہوندا رہندے، پاڳل او بݨدا رہندے جیندا حق کھویندا ہوندا رہندے۔ اللہ دے نبی فرمائے، ایکوں کھویندا تھوڑا ہیں تے لݙیندا ڈھیر ہیں، تاں چھتا تھیا کھڑا۔ تیکوں کیوں نہ آکھاں، اٹھ کوں وی پتہ نبی کون ہے؟ نہیں پتہ تاں میکوں نہیں پتہ۔ ایندا مطلب ہے میݙے کے اٹھ وی چنڳا ہے، میں تاں اٹھ کے وی پروے پاندا۔ اللہ دے نبی دی سنڄاݨ کر، تیݙے ورگا نصیبیں آلا کوئی نہیں۔ نبی دی سنڄاݨ کر، تیݙے ورگا بختیں آلا کوئی نہیں۔ نبی دی سنڄاݨ کر، تیݙے ورگا عزت دار کوئی نہیں۔ اللہ فرمیندے، جیڑھا میرے نبی کوں سنڄاݨ ڳئے، میں اللہ عزت دی زندگی عطا کر ݙینداں۔ ناراض تاں نہیں ہوئے تھے ٻیٹھے؟ پتھریں کوں وی پتہ تے اٹھ کوں وی۔ اڳلی ڳالھ سݨ، تیکوں اڄ تعارف کرویندا پیاں نبی پاک دا۔ عام انسان نیویں توں، تیݙی وݙی عظمت ہے وے، توں اوں نبی دا امتی ہیں جیڑھا نبی سارے نبیاں دا سردار ہے۔ مذاق نہیں، تیݙا وݙا بھرم ہے، تیݙا وݙا بھرم ہے۔ جیویں کوئی نبی میرے نبی دا مقابلہ نہیں کر سڳدا، ایویں کہیں نبی دی امت وی ساݙے نبی دی امت دی عظمت دا مقابلہ نہیں کر سڳدی۔ بڑی شان آلے او، بڑی شان آلے۔ لک لک کے بے غیرتیاں کرݨا دور دی بات ہے۔ اوئے تساں شان آلے ہو، شان آلے۔ چوریاں کرو ودے، تہاݙی اپݨی مرضی، اپݨی شان گھٹاؤ، تہاݙے ورگی کہیں دی شان نہیں۔ افسوس اے ہے کہ اڄ شان آلی امت کریندی کیا پئی ہے؟ نبی دی سنڄاݨ جو کائنی، نسبت دا پتہ جو کائنی، تعلق دا پتہ جو کائنی۔ عزت دار پیو ماء اپݨی اولاد کوں سمجھیندے واری آہدے، اوئے تساں حیا نیوے کریندے، پیو ماء دا حیا تاں کرو۔ پیو ماء دی عزت تاں مٹی اچ نہ ملاؤ۔ اللہ فرمیندے، اوئے نبی دے آخری امتیو، گناہواں کے باز نیوے آندے تے جیڑھے نبی دے امتی ہو، اوں نبی دی عزت دا تے حیا کرو، اوں نبی دے بھرم دا تاں خیال کرو۔ اللہ نے تہاکوں کیڑھے نبی دا امتی بݨائے؟ لیکن افسوس ہے کہ ساکوں پتہ ہی کائنی ساݙے نبی دی عظمت کیا ہے۔ ساکوں پتہ ہی کائنی، اساں کݙیں دلچسپی نہیں گھدی، ساکوں کݙیں شوق ہی نہیں تھیا۔ میٹرک پاس ہیں، ایف اے پاس ہیں، ایف ایس سی پاس ہیں، میݙا پتر ڈپلومہ ہولڈر ہے، میݙی جیڑھی بیٹی ہے او فلاں کالج وچ پڑھدی ہے۔ میں تیݙیاں ساریاں ڈگریاں کٹھیاں کر کے بھا دی تیلی نہ لاواں، جیڑھے ویلے تیݙے دماغ وچ نبی دی سنڄاݨ ہی کائنی۔ میں تیݙے ڈگریاں کوں سر تے ٻدھاں؟ جیڑھی ڈگری تیݙے کنے ہووݨی چاہیدی ہئی، او تے ہے ہی کائنا۔ میرے نبی دی سنڄاݨ رکھ، اللہ تیݙی عزت، تیݙی برکت تے تیݙی عزت اچ اضافہ فرما ݙیسی۔ میرے نبی سئیں معراج تے ونڄݨ لڳے۔ ڄاݨدے ہو معراج؟ او ڄاݨدے ہو؟ معراج، آسماناں دی سیر۔ معراج آہدن پوڑی کوں، سیڑھی کوں، جیڑھی پوڑی دے ذریعے نبی سئیں آسماناں تے ڳئے۔ معراج۔ اللہ نے اپݨے نبی کوں معراج کرائے، آسماناں دی سیر کرائی ہے۔ منیندے ہو؟ اوئے منیندے ہو؟ ساکوں کیا پتہ؟ اس مولویاں دا کم ہے۔ اوئے منیندے ہو؟ اڳلی ڳالھ سݨیں۔ جیڑھے ویلے جبریل امین جیڑھا فرشتیاں دا سردار ہے، میرے نبی سئیں کے آیا کھڑے، سواری چھکی ودے، براق چھکی ودے، واڳاں چھکی ودے، آہدے اللہ دے نبی سواری تیار ہے، آؤ تساں ہی سواری تے ٻہݨے۔ میرے نبی سئیں نے سواری براق تے ٻہݨ لڳ ڳئے، تے سواری شوخی ݙکھالݨ لڳ ڳئی ہے، جمپ لاوݨ لڳ ڳئی ہے۔ میرے نبی سئیں نے پچھتے تھئے، آپ نے فرمایا، جبریل، جیڑھا جانور چاہندا ہی نہیں، میں نہیں ٻہندا اوندی کنڈ تے۔ آہدے اللہ دے نبی ذرا صبر کرو۔ سواری تے براق دا کن پکڑے حضرت جبریل نے، کن پکڑ کے کن دے وچ حضرت جبریل الیندے کھڑے ہن۔ ایویں الاوݨ دی دیر ہئی، کن چھوڑے نے تے آکھݨ لڳے، اللہ دے نبی ہݨ سوار تھیو۔ اللہ دے پیغمبر جیڑھے ویلے دوبارہ سوار ہووݨ لڳے، ایݙے ݙیکھیں، سامݨے براق کھڑی ہوئی ہے۔ میرے نبی سئیں پیر پئے رکھدے ہن، میرے نبی دی نظر پئے ڳئی ہے۔ سواری سر نوائی کھڑی ہئی تے اکھاں وچوں ہنجوں وہیندی کھڑی ہئی۔ میرے نبی سئیں فرمایا، جبریل، میں نہیں ٻہندا، جانور کوں روا ݙتئی۔ ݙسا کیا آکھیئی، کیوں روائی؟ حضرت جبریل آہدن، اللہ دے نبی، ایں واسطے روندا کھڑے، اے خوشی کے روندا کھڑے۔ جیڑھے ویلے شوخی پیا ݙکھیندا، میں ایندا کن پکڑ کے آکھیا، وے براق، تیکوں نہیں پتہ، آرام کر کے کھڑ، اڄ تیݙی کنڈ تے او سوار ہوندا پئے، جیکوں رب نے ساری کائنات دا سردار بݨائے۔ نعرہ تکبیر! امت مصطفیٰ! آل مصطفیٰ! مقام مصطفیٰ! جناب حضرت مولانا قاری یاسین حیدر صاحب! اے خوشی دے آنسو روندا کھڑے، ایندے واسطے اعزاز ہے۔ ایندا مطلب ہے جانوریں کوں وی پتہ نبی کون ہوندے۔ پتہ کہ کنا؟ ہیں سب نبی اچھے، خلیل اچھا، کلیم اچھا، مگر ان سب سے ہے مکے کا درِ یتیم اچھا۔ سارے نبییں دی عظمت بڑی اعلیٰ ہے۔ لیکن اللہ نے تیکوں جیڑھے نبی دا امتی بݨائے، او نبی سارے نبییں دا سردار ہے، او سارے نبییں دے افضل ہے۔ اڳلی بات سݨ ذرا، میرے نبی کریم دا لکڑ دا ممبر کائنا بݨیا، آپ کھجی دے دُݙے دی ٹیک لڳ کے کھڑدے ہن تے آپ تقریر کریندے ہن۔ صحابہ کرام نے لکڑ دا ممبر بݨوا ݙتا۔ اللہ دے نبی کھجی دے دُݙے دی ٹیک چھوڑ کے جیڑھے ویلے لکڑ دے ممبر تے ونڄݨ لڳے تے ݙٹھے نے رووݨ دی آواز آندی پئی ہے۔ صحابہ سڄے کھٻے ݙیہدن، روندا وی کوئی کائنا کھڑا، لیکن ݙسکݨ تے رووݨ دی آواز ہے۔ اللہ دے نبی نے پچھتے ولے آندن، صحابہ آہدن، اللہ دے نبی، رووݨ دی تے آواز ہے، لیکن پتہ کائنی کون پیا روندے۔ آپ نے فرمایا، تہاکوں پتہ نہیں، لیکن میکوں پتہ ہے۔ میرے نبی واپس آئے تے جیڑھے کھجی دے دُݙے دی ٹیک لڳدے کھڑے ہن، آپ او کھجی دے دُݙے کوں ایویں ڳلا پا کھڑن تے جپھی پا کھڑن۔ تھوڑی دیر دے بعد روندے روندے آواز بند تھی ڳئی ہے، چپ تھی ڳئی ہے۔ اللہ دے نبی، ساکوں سمجھ نہیں آیا، ماجرا کیا رولا ہے؟ آپ نے فرمایا، کھجی دا دُݙا میݙی جدائیگی اچ رو پئے، میں محمد دی جدائیگی برداشت نہ کریندا۔ کھجی دے دُݙے کوں میرے نال پیار ہا، میکوں کھجی دے دُݙے نال پیار ہا۔ درخت وی ڄاݨدے ہن، پتھر وی ڄاݨدے ہن، جانور وی ڄاݨدے ہن، کنکر وی ڄاݨدے ہن، اُٹھ وی ڄاݨدے ہن، آسمان وی ڄاݨدا، زمین وی ڄاݨدی ہئی، شجر وی ڄاݨدے ہن، حجر وی ڄاݨدے ہن، نوری وی ڄاݨدے ہن، ناری وی ڄاݨدے ہن، اپݨے وی ڄاݨدے ہن، پرائے وی ڄاݨدے ہن، ساری کائنات ڄاݨدی ہئی۔ نہیں ڄاݨدا تے مسلمان نہیں ڄاݨدا۔ اللہ پاک نے فرمایا، دنیا والیو، جیڑھا جیڑھا میرے نبی کوں سنڄاݨیندا آسی، میں اللہ اوندی آخرت سوہݨی بݨیندا آسی۔ نہیں پتہ تاں نبی دا نہیں پتہ۔ میں کیکوں آکھاں بھئی ݙاڑھی رکھ، کیکوں آکھاں؟ میں اگر اوکوں آکھاں بھئی ݙاڑھی رکھ، نبی سئیں رکھی ہئی، او اڳوں میکوں آکھے چا نبی کون ہوندے؟ تباہی مچی کہ نہ مچی؟ او نبی ہوندے، اشارہ کریا تے صحابہ تلوار چا کے اپݨے ابے دی گردن لہا ݙیندے ہن۔ ابو عبیدہ بن جراح دا ابا مسلمان کائنا تھیا، نبی دے اشارے تے پیو قتل کر ݙتس۔ توں آہدیں نبی کون ہوندے؟ حضرت سعد کوں اوندی اماں آکھے، نہ میں روٹی کھاساں، نہ پاݨی پیساں، میݙی شرط ہے نبی کوں چھوڑ ݙے۔ سعد فیصلہ کیا کیتے؟ اماں، تیں ورگیاں لکھ ماواں قربان ہن، نبی نوی چھڑدا، کھاویں تیݙی مرضی، پیویں تیݙی مرضی، نہ کھاویں پیویں تیݙی مرضی۔ لا أترك دين محمد، تیکوں نبی دی سنڄاݨ جو نہیں تھئی، ساکوں سنڄاݨ پئے ڳئی ہے، ماں قربان ہے، نبی نہیں چھٹ سڳدا۔ اساں دے نبی کون ہے؟ اوئے نبی سئیں حرام کݙاہیں نہیں کھادا۔ تساں کیوں کھاندے ہو؟ آہدے اوئے نبی کون ہے؟ اوئے نبی اپݨی شیو کݙاہیں نہیں کرائی، تساں کیوں کرویندے ہو؟ اوئے نبی کون ہے؟ نبی اپݨی دھی بھیݨ دا حق کݙاہیں نہیں کھادا، تساں کیوں کھاندے ہو؟ نبی غیبت کݙاہیں نہیں کیتی، تساں کیوں کریندے ہو؟ نبی نماز کݙاہیں نہیں ضائع کیتی، تساں نمازاں کیوں ضائع کریندے ہو؟ نبی مندے کݙاہیں نہیں کڈھے، تساں مندے کیوں کڈھدے ہو؟ اے سارے رولیں دی وجہ اے ہے کہ اے بدبخت نبی کوں سنڄاݨدا نہیں۔ اگر اے سنڄاݨے ہا، اے کپڑے اچ ہی میچنگ نبی دی کرے ہا، اے سنڄاݨے ہا، اے شکل اچ ہی میچنگ نبی دی کرے ہا، اے اگر سنڄاݨے ہا، اے روٹی اونویں کھاوے ہا جیویں نبی کھاندے ہن۔ اگر اے سنڄاݨدا ہووے ہا، اے ٻہے اونویں ہا جیویں نبی ٻہندے ہن۔ اے سنڄاݨدا ہووے ہا، اے جتی اونویں پاوے ہا جیویں نبی پیندے ہن۔ اے بدبخت ہے، اے انڈیا دے کنجریں آلی کار اٹھدے ٻہندے۔ اے بدبخت ہے، اے دنیا دے بدکاریں آلی کار اپݨی روٹی پاݨی the system بݨیندے۔ اے بدبخت ہے، اے اپݨے دھی پتر کوں پرناوے لوکیں دے کنجریں دے طریقے تے پرنیندے۔ اصل رولا اے ہے، ایکوں نبی دی سنڄاݨ کائنی۔ اللہ آہدے جے نبی دی سنڄاݨ چا رکھسو، میں اللہ تہاکوں اسلام وی نصیب کریساں، میں اللہ تہاکوں ایمان وی نصیب کریساں۔ پتر پرناوݨے تاں انڈیا آلی کار، پہلے ڳنڈھیں ٻدھݨیاں، ڳنڈھیں ٻدھدے رہندے ہو، ڳنڈھیں، ولا مینڈھی، مینڈھی کھلیندے رہندے ہو، ولا مہندی رات، ولا گھوٹ کوں ول کنوار آلیاں ساریاں رشتہ دار عورتاں چنی پیاں پویندن۔ ولا گھوٹ آ ڳئے تے لاویں تے آ ڳئے۔ شروع توں آخر تک سارا طریقہ پاکستان بݨݨ کنے پہلے انڈیا دے کراڑیں آلا اپݨائے سے۔ اللہ دے نبی کوں جو نی سنڄاتا۔ نبی کوں سنڄاݨݨ آلے ایں کائنی کریندے۔ شادیاں وی نبی دے طریقے تے کریندن، اٹھدے ٻہندے وی نبی دے طریقے تے ہن۔ آؤ اڄ تہاکوں نبی پاک دا تعارف سݨاواں۔ میݙا نبی او ہے جیکوں اللہ نے ساری کائنات دے نبیاں دا سردار بݨا ݙتے۔ اچا ٻولو۔ تقریر سݨݨ چاہندے ہو؟ شروع کروں تقریر؟ تے ہݨ تک تے ایویں تھلا پدھرا کیتے سے۔ میرے ݙیکھو ذرا، میݙا تعارف نبی دا تھی ونڄے کہ نہ تھیوے؟ ہاں جی، میݙے نبی دا تعارف ہے۔ غلط آہدن، وہابی نبی کوں وݙے بھرا جتنا سمجھدن، جیڑھا وݙے بھرا سمجھدا ہووے، او پکا کراڑ ہے، یہودیاں کے وی بدتر ہے۔ غلط آہدن، نیڑے ہی کوئی نہ لڳے تے ساݙا کیا قصور ہے؟ اساں تے ایہا بار بار بھراویں کوں فکر ٻیٹھے ݙیویندے ہیں، نبی دا تعارف، نبی دی سنڄاݨ۔ ہر ایرے غیرے کوں نبی نہیں سمجھݨا، ہر امتی کوں نبی دا درجہ نہیں ݙیوݨا۔ ہر کہیں دی عظمت مجال برحق ہے، لیکن نبی تاں نبی محمد کریم ہا نا۔ آؤ تعارف کراواں تہاکوں۔ میݙا نبی کون ہے؟ آکھو جیڑھا سارے نبیاں دا، ٻولو، ٻولیندے نہیں وے؟ تھک تاں نہیں وے پئے انشاءاللہ؟ تساں آکھسو کیویں؟ میں تہاکوں دلائل ݙینا۔ اللہ دے نبی سارے جیڑھے وی ہن، انہاں کوں نبوت ݙیوݨ والا کون ہئی؟ اللہ۔ انہاں کوں نبی بݨاوݨ والا کون ہئی؟ ساری انسانیت دے وچ عظمت والا اعزاز نبوت دا ہے۔ نبوت دا کوئی مقابلہ نہیں کر سڳدا۔ 1,24,000 نبی پیغمبر ہن، انہاں دے وچ 330 رسول ہن، تے انہاں دی عظمت سارے نبیاں تے زیادہ ہے۔ تے 330 رسولیں دے وچوں پنج رسول ایہو جہے ہن جیڑھے اولو العزم ہن، جنہاں دی ساری عظمت زیادہ ہے۔ حضرت نوح علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام، حضرت موسیٰ علیہ السلام، حضرت عیسیٰ علیہ السلام تے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اے پنج رسول ہن، اے پنج رسول ہن جنہاں دی عظمت سارے رسولاں تے زیادہ ہے۔ انہاں پنج رسولاں دے وچوں سب توں زیادہ جنہاں دی عظمت ہے، او محمد کریم ہے صلی اللہ علیہ وسلم۔ اللہ نے ساری کائنات دا سردار بݨائے، عالم ارواح دا سردار، عالم دنیا دا سردار، عالم محشر دا سردار، نباتات دے عالم دا سردار، حیوانات دے عالم دا سردار، جمادات دے عالم دا سردار، نوریں دے عالم دا سردار، ناریں دے عالم دا سردار، سارے زمینیں دا سردار، سارے آسمانیں دا سردار، سارے ولییں دا سردار، سارے پیریں دا سردار، سارے محدثین دا سردار، سارے امامیں دا سردار، سارے مجتہدین دا سردار، سارے صحابہ دا سردار، سارے نبییں دا سردار، آدم دا وی سردار، حضرت نوح دا وی سردار، حضرت ابراہیم دا وی سردار، حضرت موسیٰ کلیم دا وی سردار۔ اللہ فرمیندے، سارے نبی رل کے تہاݙے نبی دی شان دا مقابلہ نہیں کر سڳدے۔ تعارف ہووے، میرے ݙیکھیں ذرا۔ ہک نبی ہے جیندا ناں ہے حضرت سلیمان علیہ السلام۔ پڑھے لکھے لوگ ٻیٹھے ہو، تھوڑا جیہا نال تھیو میݙے۔ کیا ناں ہے؟ کیا ناں ہے؟ میں سوا تے تقریر شروع کیتی ہے، سوا تک گھنٹہ تے ہے فرض، اوندے وچ کوئی کمی کائنی۔ اڳوں وت جتنا وت نفلی تھیاں۔ ہاں، اوویں مسافر واسطے تے فرض ہی ادھے تھی ویندن۔ کیا خیال ہے؟ چلو، اللہ تہاکوں برکت ݙے۔ تہاݙیاں محبتاں ہن، سر اکھیں تے۔ تہاݙی محبت تے قاری الیاس صاحب دا پیار اللہ قبول کرے۔ ہاں جی، سݨدے ٻیٹھے ہو سئیں؟ جی، تھک تے نہیں ڳئے؟ چلو، اللہ کرے ولا ایویں 11 تھی آون، ول انشاءاللہ پُچھساں تہاݙے۔ میرے نبی کریم دی عظمت نبییں کے زیادہ ہے۔ ماشاءاللہ علماء ٻیٹھن، مولانا عبدالشکور صاحب، مولانا اسامہ لطیف صاحب، قاری حماد صاحب، مولانا ثناء اللہ فیض صاحب۔ تو پتہ ہے مولوی گھٹ مولوی کوں سݨدن۔ تے کوئی مولوی اگر مولوی کوں سݨن، سمجھو قیامت دی نشانی ہے۔ ہاں۔ ہاں، ہر کوئی ڳیا، تقریر کریندا تے ڳیا، ہر کہیں سمھݨے کم شم کرݨ، بھئی اے تے ہے ادھراتی، اے تے گھروں وادھو ہے۔ اے ایویں سمجھو، اللہ دا فضل سمجھو۔ صحیح کہ نا؟ ہک مولوی دی عادت ہئی، او تقریر کریندا اکھیں بند کر کے۔ او جیلے شروع کیتی سی تقریر تے اکھیں بند کیتن سی، اوں ویلے مجمع ٻہوں زیادہ، جیویں تہاݙا مجمع ٻہوں زیادہ ہے۔ تے گھنٹہ جیلے پورا تے اکھ کھولی اس تے ہک بندہ ٻیٹھا۔ اوندا مونڈھا ہلائے سی، اوکوں آکھے سی، توں کیوں نہ ڳیا؟ اوں آکھے، میݙی مجبوری ہے، سپیکر میݙا ہے۔ تہاݙا کنے ایہو جیہا رولا تاں نہیں؟ چلو، تہاݙی محبت ہے، اللہ قبول کرے۔ ذرا سارے آکھو سبحان اللہ۔ ول آکھو ہک واری۔ اللہ دا نبی ہے جیندا ناں ہے حضرت سلیمان۔ کیا ناں ہے؟ ایݙے کوئی ذرا سمجھا ہے صحیح؟ کیا ناں ہے؟ حضرت سلیمان نبی۔ اللہ دا قرآن ہے، سورت دا ناں سورۃ النمل ہے۔ حضرت سلیمان اللہ دی بارگاہ دعا پئے کریندن۔ جیڑھے ویلے حضرت سلیمان نبی دے کنے اچ کویلی دی آواز ڳئی ہئی تے سمجھ وی آ ڳئی ہئی، اللہ دی بارگاہ دعا پئے کریندن تے آہدے پئن، اللہ پاکا، میکوں توفیق ݙے کہ میں تیرا شکر ادا کراں۔ کویلی دی ڳالھ میکوں سمجھ آ ڳئی ہے۔ نال آکھنے، میݙے کنے او عمل کرا جیڑھے عمل دے بدلے توں راضی تھیندا ہوویں۔ تے نال آکھنے، اللہ سئیاں، اپݨی رحمت دے نال اپݨے نیک بندیں اچ میکوں شامل کر ݙے۔ میں قرآن دی آیت پیا پڑھداں، جتھاں حضرت سلیمان نبی دی دعا لکھی کھڑی ہے۔ اپݨا ایمان تازہ کر۔ رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاہ وادخلنی برحمتک فی عبادک الصالحین۔ اے اللہ، میں سلیمان نبی دی نیت ہے، میں کیں او عمل کرا جیندے بدلے توں راضی تھیندا ہوویں۔ مطلب حضرت سلیمان نبی کیکوں راضی پئے کریندن؟ ٻولو یار۔ سلیمان نبی دعا کیتی ہے، اینجھے عمل کرا جو کون راضی تھیوے؟ ایندا مطلب ہے نبی تھی کے کیکوں راضی پیا کریندے؟ ہک ٻیا نبی، حضرت موسیٰ علیہ السلام کوں اللہ نے فرمایا، کوہ طور تے تورات دیاں تختیاں چا ونڄو۔ موسیٰ علیہ السلام ٹر پئے تے بھڄ پئے تے دوڑ پئے، جیڑھا ٹائم مقرر ہا اوں کنے پہلے آ ڳئے۔ اللہ پاک نے فرمایا، موسیٰ! جی پروردگار۔ وما اعجلک عن قومک یا موسیٰ، اے موسیٰ، اپݨی قوم چھوڑ کے جلدی کیوں آئے ہو، بھڄدے کیوں آئے ہو؟ حضرت موسیٰ علیہ السلام جواب ݙیندن، ہم اولاک علی اثری، میݙی قوم میݙے پیریں دے نقشے تے چلدی آندی ہے۔ رہی اے ڳالھ کہ میں جلدی کیوں آیاں؟ اے میݙا پروردگارا، میں موسیٰ کلیم دے جلدی آوݨ دی وجہ ہے، وعجلت الیک رب لترضیٰ، اللہ توں راضی تھی ونڄ، توں راضی تھی ونڄ۔ اے میرے ملے والیو، میرے پیارے بزرگو، جوانو، ساتھیو، حضرت سلیمان نبی دی کوشش ہئی اللہ راضی ہووے، حضرت موسیٰ کلیم دی کوشش ہئی۔ اچا، اچا، یار ایویں ہوندے اچا، اچا۔ سینے دا زور لا کے آکھو۔ وے اماں لا کھیر دا زور لاؤ ذرا۔ اللہ راضی۔ سارے جواب ݙیو، کون راضی ہووے؟ نیت ہئی سلیمان نبی دی، کون راضی ہووے؟ موسیٰ علیہ السلام دی نیت ہئی، کون راضی ہووے؟ ہݨ ݙیکھ ذرا میݙو، ہݨ ݙیکھ، اے نبی ہن یا کائنا؟ اے نبی ہن نا؟ نبیاں دی کوشش ہئی اللہ راضی ہووے، اللہ راضی ہووے، اللہ راضی ہووے۔ جیڑھے ویلے واری واری آئی ہے تیݙے میݙے پیر و مرشد دی، جیڑھے ویلے واری آئی ہے والضحیٰ دے چہرے والے دی، جیڑھے ویلے واری آئی ہے واللیل دے زلفاں والے دی، جیڑھے ویلے واری آئی ہے قد نریٰ تقلب وجہک فی السماء دی پیشانی والے دی، جیڑھے ویلے واری آئی ہے وما رمیت اذ رمیت دے ہتھاں والے دی، جیڑھے ویلے واری آئی ہے اللہ دے نبی دی، نبی سارے آہدے ہن، اللہ توں راضی ہو، اللہ توں راضی ہو، اللہ توں راضی ہو۔ جیڑھے ویلے تیݙے میݙے پیر دی واری آئی ہے، جڳاں جہان دے سردار دی واری آئی ہے، میرے نبی نے نہیں آکھیا اللہ توں راضی ہو، بلکہ اتھاں نظام تبدیل ہو ڳئے۔ اتھاں اللہ آپ اعلان پیا کریندے، ولسوف یعطیک ربک فترضیٰ۔ اے میݙا پیغمبر، میں اللہ تہاکوں عطا کریساں، میں اللہ تہاکوں عطا کریساں، میں اللہ تہاکوں عطا کریساں۔ اے میرا نبی، حوض کوثر وی عطا کریساں، شفاعت کبریٰ وی عطا کریساں۔ اے میرا نبی، میں اللہ دا ارادہ ہے، فترضیٰ، تساں محمد پاک، میں اللہ تے راضی رہ ونڄو۔ نعرۂ تکبیر! عظمت مصطفیٰ! شان مصطفیٰ! مقام مصطفیٰ! حضرت مولانا قاری محمد یاسین حیدر صاحب! نعرۂ تکبیر! نبی خوش ودے کریندے ہن اللہ کوں، تے اللہ خوش پیا کریندے ساݙے نبی کوں۔ اللہ آکھ ہک واری، جیڑھے کاوڑے ٻیٹھے او وی الاؤ۔ تساں کاوڑے ٻیٹھے ہو۔ چلو ٻاہر والے ساتھی، تساں وی الاؤ ذرا۔ سارے نبی زور لیندے آئے، سارے نبی زور لیندے آئے، اللہ سئیاں توں راضی ہو۔ اے فجر کوں درس ہے عبدالشکور صاحب دی مسجد، او تاں ہیوے کینسل، کیونکہ او فجر والا درس وی میں ہݨ ݙیندا ٻیٹھاں۔ سمجھ آئی؟ میں ترائے ترائے چار چار تقریریں دی ہکا تقریر ٻیٹھا کریناں، جو ولا ٹکر ہی کھاوݨے، اے نہ ہووے قاری الیاس آکھے، اے ڳلی پئی، ابا توں ڄاݨ تیرا کم کر۔ اساں خرچہ کیتے، محنت کیتی ہے تے تائیں چس نہیں کیتی۔ اے میں ولا ٹکر ہی کھاوݨے نا۔ تے فجر والا درس تے وی کینسل۔ ہݨ ایندا چہرہ پڑھائے ٻیٹھے قاری صاحب دا۔ ہݨ ݙیکھݨا میݙو ہے ذرا۔ میرا نبی آکھو، سارے نبییں دا سردار ہے، کیا ہے؟ سارے نبی آہدے اللہ توں راضی تھی، میݙا اللہ، میکوں اللہ زندگی ݙیوے، ساری زندگی میں ایہا بات کریندا رہواں۔ اللہ کریم نے فرمائے، میرا نبی، تہاکوں ہر شے ݙیساں، پر میں اللہ دا ارادہ ہے، تساں خوش رہو۔ کتنی وݙی بات ہے، کتنی وݙی بات ہے۔ اے میرا نبی، تساں خوش رہو، تساں خوش رہو۔ ایرڑے ہک ٻی بات ݙساں تیکوں، نبی دا تعارف، نبی دا تعارف، اللہ دا نبی ہے، جیندا ناں حضرت موسیٰ علیہ السلام ہے۔ اے جیڑھے ویلے فرعون کے ونڄݨ لڳے، توحید پیش کرݨ دا ارادہ پئے کرن، اللہ نے حضرت موسیٰ علیہ السلام کوں نبوت دا تاج پوائے۔ ٻولو کیڑھی شے دا؟ اتھائیں ہک ڳالھ سݨا چھوڑاں۔ موسیٰ علیہ السلام دے ارڑ کی، موسیٰ علیہ السلام دے سر تے نبوت دا تاج آ ڳئے۔ ویندے پئے ہن تے آکھنے، اللہ سئیاں، ہک نکی جئی گزارش ہے۔ اللہ نے فرمایا، موسیٰ، کیڑھی؟ ربا، میݙا ہک بھرا ہے، جیندا ناں ہارون ہے، ماء ڄایا ہے، کٹھے کھیݙدے رہ ڳئے ہیں، سکے بھرا ہیں، بھرا دے بھرا ہیں، یار دے یار ہیں، سنگتی دے سنگتی ہیں۔ میں کلھا فرعون دی دربار اچ ونڄاں، میکوں چنڳا نہیں پیا لڳدا۔ ہکا درخواست ہے، میرے بھرا ہارون کوں وی نبوت دا تاج پوا ݙے۔ جیڑھے ویلے اے بات اللہ دے پاک پیغمبر نے صحابہ کرام کوں سݨائی آئی، میرے نبی دے اکھاں وچوں آنسو نکل آئے۔ آپ نے فرمایا، لوگو، جݙاں دی دنیا بݨی ہے، کہیں بھرا نے کہیں بھرا نال اتنی چنڳائی نہیں کیتی جیڑھی حضرت موسیٰ اپݨے بھرا ہارون نال کیتی ہے۔ تے اتھاں ہک جملہ الائے حضرت موسیٰ نے، او جملہ قرآن اچ ہے۔ حضرت موسیٰ آہدن، اللہ سئیاں، میݙا بھرا میݙا مونڈھا ہے، میݙا بھرا میݙا مونڈھا ہے، میݙا بھرا میݙا سہارا ہے۔ اللہ پاک نے قرآن کریم اچ ول جواب ݙتے، ایں نہیں اللہ نے فرمایا، اساں ہارون کوں نبوت ݙے ݙتی ہے۔ اللہ نے جواب اندر فرمایا، سنشد عضدک بأخیک۔ اے موسیٰ، اساں تیݙا مونڈھا مضبوط کر ݙتے سے، تیݙے بھرا کوں نبی بݨا کے۔ اتھوں پتہ لڳدے، بھرا بھرا دے مونڈھے ہوندے رہندن، بھرا بھرا دے سہارا ہوندے رہندن۔ انہاں کے پچھ جیڑھے کلھے پیو ماء ڄائے ہن، جنازے چاوݨ والے بھرا ہوندن، کندھے چاوݨ والے بھرا ہوندن۔ ایہے بھرا ہوندن جیڑھے گھاٹے وادھے دے ٹائم آندے ہوندن۔ انہاں دے گریواناں اچ ہتھ نہ پاتا کرو، ورنہ اللہ دا عرش ہل پوندا رہندے۔ اپݨے بھراویں دیاں ݙاڑھیاں نہ چھکیاں کرو، ورنہ اللہ ناراض ہو ویندا رہندے۔ اپݨے بھراویں تے کیس نہ کیتے کرو۔ بھرا بھرا دا سہارا ہوندے رہندن، بھرا بھرا واسطے مونڈھا ہوندے رہندن۔ اے نبی ہارون، اساں تیݙے بھرا دے ذریعے تیݙا مونڈھا مضبوط کر ݙتے سے۔ ایندا مطلب ہے جیڑھے ویلے بھرا مر ونڄن، بندے دے مونڈھے ترٹ پوندے رہندن۔ انہاں بھراواں کوں غنیمت سمجھا کرو، بھراواں نال پیار کیتا کرو۔ جیڑھی یاری یاراں نال لاوݨی ہے، بھراواں نال لائی کر۔ جیڑھے خرچے یاراں تے کرݨے نی، او بھراواں تے کیتے کر۔ جیڑھی محبت اپݨی سنگت نال کرݨی ہے، او بھراواں نال کیتی کر۔ حضرت موسیٰ علیہ السلام اللہ پاک دے حکم نال فرعون دی دربار اچ ویندے پئے ہن تے دعا پئے کریندے ہن، اللہ سئیاں، اساں ݙوہیں ویندے پئے ہیں، ہݨ ٻی دعا وی ہے، یا اللہ، رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اے اللہ، میں موسیٰ کلیم دا سینہ کھول ݙے تاکہ فرعون کوں میݙی ڳالھ سمجھ آ ونڄے۔ موسیٰ نبی تھی کے سینہ پیا کھلویندے۔ حضرت موسیٰ نبی تھی کے کیا پیا کھلویندے؟ کیا پیا کھلویندے؟ رب اشرح لی صدری ویسر لی امری۔ اے اللہ، میݙا سینہ کھول ݙے۔ جیڑھے ویلے تیݙے میݙے نبی دی واری آئی ہے، جیڑھے ویلے آمنہ دے لال دی واری آئی ہے، اتھاں میݙے نبی نے دعا نہیں کیتی۔ جیڑھے ویلے میݙے نبی کوں نبوت ملی ہے، اللہ پاک نے فرمایا، الم نشرح لک صدرک۔ ایویں یا کائنا؟ الم نشرح لک۔ ول پڑھو، ول پڑھو۔ الم نشرح لک۔ اے نبی، اساں تہاݙا سینہ کھول ݙتے سے۔ 4 سال دی عمر دے ہاوے، اماں حلیمہ سعدیہ دیاں ٻکریاں پکڑی ودے ہاوے۔ یاد کرو، اساں جنت چوں فرشتے بھیڄے ہن، انہاں نے آ کے تہاݙا سینہ چاک کیتا، تہاݙا دل کڈھیا نے، جنت دے پاݨی نال دھوتا نے، ول ہک جنت وچوں تھال حکمت دا بھریا ہویا، او وچ پلٹ ݙتا نے۔ اساں تہاݙا سینہ بچپن اچ ہی کھول ݙتا، جتھاں ویندے ویسو، اساں تہاݙی دعوت اچ برکت پیدا کریندے ویسوں۔ ساری کائنات دے نبی رل ونڄن، میݙے نبی دی عظمت دا مقابلہ نہیں کر سڳدے۔ آ تیکوں ہک تریجھی بات سݨاواں۔ اللہ دے نبی حضرت سلیمان کوں اللہ نے ہک تخت ݙتا، جیڑھا ہوا اچ چلدا، تے حضرت سلیمان نبی ہک رات اچ مہینے دا سفر کریندے ہن، ہک ݙینہہ اچ مہینے دا سفر کریندے ہن۔ غدوھا شہر و رواحھا شہر۔ ہک مہینے والا سفر ہک رات اچ، تے مہینے والا سفر ہک ݙینہہ اچ۔ اے حضرت سلیمان نبی دی سیر ہئی۔ جیڑھے ویلے تیݙے میݙے نبی دی سیر دی واری آئی ہے، اللہ نے فرمائے، اساں سیر کروائی ہے۔ بیت المقدس دا سفر، ول پہلے آسمان تے 500 سال دا سفر، ول پہلے آسمان دی موٹائی 500 سال دی، ݙوجھے آسمان تک 500 سال، ݙوجھے آسمان دی موٹائی 500 سال، تریجھے آسمان تک 500 سال، تریجھے آسمان دی موٹائی 500 سال، چوتھے آسمان تک 500 سال، ول موٹائی 500 سال، ول اڳلے آسمان تک 500 سال، ستیں آسمانیں دا فاصلہ، ول سدرۃ المنتہیٰ، ول اللہ دا عرش معلیٰ۔ اللہ فرمیندے، اتنا لمبا چوڑا سفر اساں کرائے کیویں؟ لیلاً، رات دے ہک تھوڑے جیہے مختصر حصے وچ اساں اپݨے نبی دا لمبا سیر دا سفر کرا کے کائنات آلیں کوں ݙسیسے۔ سارے نبییں کے زیادہ اگر عظمت ہے تاں محمد پاک دی ہے۔ سبحان الذی اسریٰ بعبدہ لیلاً من المسجد الحرام الی المسجد الاقصیٰ الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا۔ اللہ فرمیندے، اساں سیر کرائی ہے۔ چوتھی بات تے غور کر، باتاں لمبیاں نہ تھی ونڄن۔ اے میرے نبی دا تعارف ہے۔ اللہ نے جیڑھے نبی کوں بھیڄے، اپݨی خاص قوم واسطے نبی بݨا کے بھیڄے۔ جیڑھے ویلے میرا نبی آئے، ساری انسانیت دا نبی بݨ کے آئے۔ سارے نبی اپݨی قوم دے نبی بݨ کے آئے۔ ٻولو کیندے؟ ہر نبی آہدا ہے، یا قوم، اے میری قوم۔ ایویں نا سئیں؟ یا قوم، ہک ہک ٹائم which کئی کئی نبی ہوندے ہن۔ یا قوم، اے میری قوم۔ تے جیڑھے ویلے واری آئی ہے تیرے میرے نبی دی، اللہ نے فرمایا، تساں یا قوم نہیں آکھݨا، بلکہ اعلان کر ݙیو، قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ اے میرے نبی، تساں ساری انسانیت دے نبی بݨ کے آئے ہو۔ اللہ دے پاک پیغمبر دی عظمت ہے، اے میرے نبی دی شان ہے۔ اللہ پاک نے کتنا عظمت ݙتی ہے۔ ہر نبی دے بعد کوئی نہ کوئی نبی اندر آئے ڳئے۔ آدم دے بعد نوح علیہ السلام، نوح علیہ السلام دے بعد حضرت ابراہیم علیہ السلام، حضرت ابراہیم دے بعد حضرت اسماعیل۔ نبییں دا سلسلہ جاری رہ ڳئے، لیکن جیڑھے ویلے میرے نبی دی واری آئی ہے، اللہ نے سارے نبی دے بعد کوئی نبی نہیں بھیڄݨا۔ آپ دے سر تے ختم نبوت دا تاج اللہ نے رکھ چھوڑیے۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ تریجھی بات، اللہ نے کیجھا تعارف کرائے؟ قرآن میرے سامݨے۔ جیڑھے نبی کوں اللہ نے آواز ݙتی ہے، ذاتی ناں کر کے آواز ݙتی ہے۔ آدم علیہ السلام دی واری آئی، اللہ نے فرمایا، وقلنا یا آدم اسکن۔ حضرت نوح علیہ السلام دی واری آئی، اللہ نے فرمایا، یا نوح انہ لیس من اہلک۔ حضرت ابراہیم دی واری آئی، اللہ نے فرمایا، یا ابراہیم قد صدقت الرؤیا۔ حضرت زکریا دی واری آئی، اللہ نے ذاتی ناں سݙے، یا زکریا انا نبشرک بغلام۔ حضرت یحییٰ دی واری آئی، اللہ نے ذاتی ناں سݙے، یا یحییٰ خذ الکتاب بقوۃ۔ حضرت موسیٰ علیہ السلام دی واری آئی، اللہ نے ذاتی ناں کر کے سݙے، یا موسیٰ۔ جیڑھے ویلے تیرے میرے نبی دی واری آئی ہے، میرے پیغمبر دا ذاتی ناں چار واری آئے قرآن وچ۔ کتنی واری؟ چار واری۔ کہیں ہک جا تے وی اللہ نے یا محمد کر کے نہیں سݙیا۔ ہک دفعہ میرے نبی حجرے چ ستے پئے ہن، دیہات چوں ان پڑھ لوگ آئن، انہیں آ کے آکھے، اخرج لنا یا محمد، اے محمد صلی اللہ علیہ وسلم، ساݙے واسطے ٻاہر آ۔ سورۃ حجرات پڑھ کے ݙیکھ۔ 26 سپارہ ہے، غلط پیا آہدا ہاں، میں مجرم ہاں۔ اللہ نے فرمایا، میرا جبریل ونڄ، اے جیڑھے دیہات اچوں آئن، میرے نبی کوں یا محمد کر کے پیسہ ݙیندن، انہیں کوں آکھ اڄ دے بعد تمیز نال سݙیا کرو۔ قرآن ہے، 26 سپارہ ہے، سورۃ الحجرات ہے۔ اللہ نے فرمایا، انہیں کوں آکھ اڄ دے بعد تساں اگر ایویں سݙیا، میں اللہ تہاݙے عمل برباد کر ݙیساں۔ اے تے ایویں پئے سݙیندے ہن جیویں ہک ݙوجھے کوں ہکل مریندے ہو، کجہر بعضکم لبعض۔ اے تے ایویں پئے سݙیندے ہاوے، ایویں سݙیندے؟ ایویں تاں میں آپ کݙہیں نہیں سݙیا، یا محمد کر کے نہیں سݙیا۔ تساں کون ہو سݙݨ والے؟ دیہاتی ہو، تہاکوں سمجھ کائنی۔ تے اللہ پاک نے فرمایا، جݙاں میں سݙے، میں یا محمد نہیں آکھیا، میݙے سݙݨ دی واری آئی ہے، میں کیڑھے انداز سݙے میں؟ اللہ پیا سݙیندے تے کیا پیا آہدے؟ حضرت آدم دی واری آئی ہے، یا آدم۔ حضرت نوح دی واری آئی ہے، یا نوح۔ حضرت ابراہیم دی واری آئی ہے، یا ابراہیم۔ جیڑھے ویلے محمد کریم دی واری آئی ہے، یا محمد نہیں آکھیا ڳیا۔ اللہ کریم نے آواز ݙتی ہے۔ اللہ پاک نے فرمایا، یا ایھا المزمل، یا ایھا المدثر۔ اللہ نے آواز ݙتی ہے، یا ایھا الرسول۔ اللہ نے آواز ݙتی ہے، یا ایھا النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ نبی دا تعارف ضروری ہے۔ تعارف ہے کہ کوئی نبی وی میرے نبی دی شان دا مقابلہ نہیں کر سڳدا۔ اللہ نے فرمایا، تعارف ہے، جیڑھا میرے نبی دا ہے، او میݙا ہے، جیڑھا میرے نبی دا نہیں، او میݙا۔ اطاعت کرو، ادب کرو، احترام کرو، آکھݨ منو، نماز نبی دی نماز آلی کار، وضو نبی دے وضو آلی کار، شادی نبی دی شادی آلی کار، غمی نبی دی غمی آلی کار، لباس نبی دے لباس آلی کار۔ اگر ایویں میچنگ چا کریسو، نقل چا کریسو، نمونہ چا سمجھسو، میرے نبی آلی کار زندگی چا گزریسو، اللہ فرمیندے، میں تہاݙے گناہ ہی معاف کر ݙیساں، میں اللہ تہاݙے نال محبت وی شروع کر ݙیساں۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک۔ یا اللہ، ساݙا مل ٻہݨا قبول فرما۔ یا اللہ، ساکوں اپݨے محبوب پیغمبر دا تعارف سمجھݨ دی توفیق عطا فرما۔ ساکوں اپݨے نبی دا غلام بݨا۔ یا اللہ، ایں مسجد کوں، مرکز کوں دن دگنی رات چگنی ترقی عطا فرما۔ جیڑھے جیڑھے تیݙے بندے محنت کریندن، یا اللہ، تعاون کریندن، انہاں دے مال رزق اچ برکتاں عطا فرما۔ محترم قاری الیاس صاحب، انہاں دے رفقا، جماعتی احباب، انتظامیہ، جتنا وی نوجوان مل جل کے انہاں دا سہارا ہن، مونڈھا بݨے پن، دین دی خدمت کریندے پن، یا اللہ، سب دی حفاظت فرما۔ اے اللہ، مل ٻہݨا قبول فرما، سݨنا سݨاوݨا قبول فرما، علماء حق دی حفاظت فرما۔ یا اللہ، اساں گناہگار ہیں، ساݙے گناہ معاف فرما۔ یا اللہ، بیماریں کوں شفا عطا فرما، بے اولادیں کوں نرینہ اولاد عطا فرما، جیڑھے فوت ہو ڳئے انہاں دی مغفرت فرما۔ یا اللہ، ایہا دعا کریندے ہیں، ساݙی ایہ عارضی زندگی ہے، زندگی جے تک ݙیویں، اسلام ایمان والی نصیب فرما، نبی دی سنڄاݨ والی نصیب فرما۔ اے اللہ، نبی پاک دی محبت والی زندگی نصیب فرما، اور جیڑھے ویلے موت ݙیویں، مردے ٹائم کلمے دی دولت نصیب فرما۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. صلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه وأهل بيته وذريته أجمعين برحمتك يا أرحم الراحمين.